عسلامة ومرحبا بكم محبي الرياضة ومتتبعي قناة الساحل تي في. اليوم نلتقي مع كفاءة رياضية في مجال التدريب في كرة القدم وهو السيد جمال علي باش نتعرفوا عليه أكثر. عسلامة سي جمال. عسلامة. جمال علي مولود 24/09/73 natif ولاية المهدية. Je vis en France depuis l'âge de 7 ans. J'ai 36 ans de vie commune en France. Ancien joueur de football depuis l'âge de 7 ans jusqu'à l'âge de 30 ans. Depuis, je suis resté sur ce domaine-là. En tant qu'ancien joueur, je me suis penché sur le côté coaching. Automatiquement, كيما حبيت نتكون في التدريب وننجح معناتها petit à petit معناتها sans brûler les étapes. اش كانت انطلاقتك سي جمال؟ والله انطلاقتي elle a commencé en 89 à l'âge de 8 ans à peu près حاجه كيما هكاك. En tant qu'école معناتها je suis rentré dans mon club d'origine اللي هو اسمه l'AS Maximoise. فهمني. Je suis rentré معناتها بصراحه ما نكذبش عليك j'avais pas ما عنديش langage français tout nouveau حاشا معناتها والحمد لله avec le temps ولي éducateurs ربي يفضلهم بصراحه نشكرهم لتويك على خاطر سي غراس ا اللي تكونت بكدي وبقيت في المشوار نتاعي وفريمون وليت معناتها انسان نحب الكره كجوار وتويك معناتها الكره اللي هي فريمون مون ميتيي. و petit à petit معناتها من ليكول بديت بعد عملت حتى لاج دو 13 ans في دي سونت دو فورماسيون فهمني. ومن بعديك وصلت معناتها مع جمعيات نتنقل في جنوب معناتها جنوب فرنسا هي عندك تولون مارسيل نيس هذاك الميديتراني ننقل من جمعيه لجمعيه والحمد لله معناتها en tant que joueur وصلت للنيفو un très bon petit niveau respectif فهمت. Pour être honnête avec vous on va dire semi-professionnel et non pas professionnel. فوالا وكي وصلت معناتها شفت اللي الحمد لله نجحت كجوار وكل شيء ومغروم كي نقول لك مغروم على الاخر en tant que footballeur en tant que joueur. Je me suis dit pourquoi me priver في الدومين نتاعي علاش لا ما نجربش الدومين كوتشينج. بدينا في الكوتشينج تو كيفاش كانت انطلاقتك في الاختصاص التدريب الكوتشينج؟ والله انطلاقتي هي كالعاده بدات معناتها j'ai juste changé de casquette معناتها avant j'écoutais maintenant je donne des cours de foot. Pareil j'ai commencé des petites catégories à l'école l'âge de entre 6-7 مشيت حتى معناتها ندرب حتى U19 U20 معناتها حتى l'élite فهمت. petit à petit معناتها عملت j'ai passé mes diplômes j'ai mon 3e niveau français فهمني. وما حبيتش ورغم اللي en tant que joueur en général معناتها les anciens joueurs تجيهم فرص في التدريب في السينيور ديريكتومون معناتها تجيهم فرص باهيه يبداو يدربوا في السينيور. انا non j'ai pas voulu faire ça j'ai voulu rester dans le même chemin tout en ayant parce que l'éducation de football en tant que coach dans les jeunes elle est vachement très importante et très difficile par rapport aux seniors. Alors voilà وانا بطبيعتي كنحب معناتها لا جونيس ونحب l'enfance tout ça. Alors je me suis dit علاش مهنتي وخبرتي ومحبتي الكره علاش ما نبداهمش معاهم هما. وعملت من ساعتها bon j'ai fait 8 ans en tant que éducateur jeune de U6 jusqu'à U20. On m'a dit que là, Inch'Allah, ça va faire 7 ans que je suis au niveau senior, entraîneur senior. Voilà. شنو أهم الفرق اللي دربتهم وشنو أهم النتائج اللي حققتها؟ أهم الفرق اللي دربتها هي السبورتينغ دو تولون هي ولاية تولون عندنا le centre la ville la plus grande du département de Var, l'AS Sainte-Maxime, le Lavandou, Grimaud معناتها les clubs des alentours de la Côte d'Azur exactement où je suis. وحاليا معناتها النتائج اللي عملت maintien في السبورتينغ دو تولون مع سي بنوا
français اللي هو نشكره برشا bon on s'est séparés malheureusement parce que c'est le métier qui le veut mais je le remercie énormément بالشيء اللي عاونني فيه ودعمني ومن بعديك مشيت رجعت جمعيتي البرينسيبال هي لاكس ماسكيموز كالعاده معناتها تدربت شويه عملت دو مانتيان malheureusement c'était 3 équipes seniors انا malheureusement je sais pas علاش تعطوني سينيور رغم بخدمتي au niveau نتاعي bon j'ai accepté il faut jamais refuser il faut travailler ومن بعد تو عندي عامين عام ونص سيزون ونص خذيت جمعيه اسمها الكاني دي مور اللي الحمد لله هي عملت معها نتائج بكدا جيت في الميركاتو الفات ميركاتو الشتوي جانفي كانت هي معناتها في المرتبه الاخيره مشتيح معناتها فريمون الحمد لله عملنا مانتيان كونفورتابل اون فيني 8 او كلاسمون والسنه كالعاده معناتها جددت مع الجمعيه هذه جو سوي برومي او كلاسمون اكزيكو مع ان كلوب كي سابيل ياف فوتبول كلوب اللي هما انا وياه معناتها اون سوجو لا بروميير بلاس سوا شامبيونا سوا لا دوزيام بلاس اللي هما سينونيم دو مونتي معناتها شامبيون ولا طلوع والحمد لله فوالا والخدمه معناتها مواصله وربي يوفق. في الفترة هذه فما تربص تكويني للمدربين في كرة القدم، شنو تنجم تحكي لنا عليه سي جمال؟ التربص هذه برشا ناس يقولوا حبيت قبل ما نجاوبك على سؤالي اللي برشا ناس يقولوا كيفاش مدرب فرنسا والفيدراسيون فرنسية دو فوتبول معناتها بالامكانيات اللي عندها وكل شيء بوركوا جاي يدرب لنا. ديجا بروميرمون جاي نعمل فورماسيون لنا خاطر نيفو بودجي. على خاطر le diplôme que je vais passer en France il est très coûteux فهمت لأن j'ai trouvé أول حاجة محبة ورغبة في تونس ودوزيامون اللي لنا nos formateurs اللي je vais les citer هما سي صغير زويتا سي يوسف الزواوي directeur technique de la DTN que je les remercie énormément parce qu'ils font un très bon travail pour moi et mes collègues في الفورماسيون وان بلوس دو سا معناتها الكاف بي هذاك اللي انا عندي ديجا الكاف سي قاعد نعدي في الكاف بي اللي هو سينونيم دو دوزيام دوغري لنا في تونس اللي اون بو انتريني دون دي ديفيرون كلوب افريكان او étrangers عربيه فهمني اللي سي تري امبورطون باسكو سي كمان ان ديبلوم دو لا كوميسيون افريكان دو فوتبول اللي هي معناتها حاجه تشرفني وتعطيني معناتها نكهه كبيره باش نواصل خدمتي سي جمال انت يعني كفاءة رياضية مشرفنا في فرنسا البرة. Bon, maintenant حاجة برك اللي ça me fait énormément plaisir c'est que l'USMO ils sont premiers en Ligue 2 dans leur poule. Je pense qu'il doit manquer 2-3 points pour qu'ils puissent se qualifier en play-off. Et pourquoi pas maintenant après il faut la difficulté de l'USMO elle est à chaque fois qu'on passe les play-offs on n'arrive pas à concrétiser notre championnat pour être un vrai champion. Voilà. Oui, j'espère de tout cœur qu'elle se retrouvera. L'USMO, vous savez, quand vous voyez le stade, quand vous voyez les complexes, quand vous voyez le staff, quand vous voyez tout ce qu'il faut, ça fait mal au cœur de ne pas voir l'USMO en Ligue 1. Très mal au cœur. Voilà. سي جمال ومرحبا بك. Merci mademoiselle, c'est très gentil ou très gentil الفريق نتاعكم وإن شاء الله bientôt إن شاء الله في فرصة أخرى. C'est très gentil. Merci beaucoup. إذا مشاهدينا وهذا كان لقائنا مع سي جمال علي المدرب الرياضي في كرة القدم اللي مشرفنا في فرنسا وإن شاء الله الكفاءات الرياضية تحظى بهم بلادنا. مشاهدينا نشكركم على المتابعة وإلى اللقاء.